بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر میر احمد کاکڑ ءَ شمارا سلام و درود۔ شرپداراں، ما مدام اے مجلس ءَ جدا جدائیں سرحالانی سرا بحث و تران کنیں و مروچیگیں مئے موضوع فزیوتھراپی ءِ حوالہ ایں کہ آئی ءِ مختلف نادراہیاں کہ جسم ءِ پاد بہ بنت، سر بہ بیت، جسم ءِ مختلف اعضاءانی علاج کہ ایکسرسائز و مشینری حوالہ بوت کنت و فزیوتھراپسٹ آنی ایکسپرٹ آں، اسپیشلسٹ آں کہ مروچی مئے پروگرام توکا ہوار اَنت گوں۔ شرپداراں، اے چونکہ نادراہی حوالہ ما گپ جنگا اتیں، دگہ ما یک اعلانے کنیں کہ ملک ءَ ہور و ہار ءِ سبب ءَ مردمانی مزنیں کچے چہ پولیو ءَ، چہ لڈ و بار کتگ۔ و لڈ و بار ءِ سبب ءَ پولیو ءِ ترمپ وارینگ بیت کہ اے مختلفیں جاگہاں شنگ و تالان بوتگ۔ پولیو دران ءِ چن و لانچ 26 ستمبر ءَ چہ کراچی ءِ لہتیں دمگاں و ہوار بلوچستان ءَ بنا بوگ ءَ انت۔ پولیو ءِ ترمپ سک المی انت۔ کراچی ءِ 39 یو سی زیاں سیوریج ءِ پولیو وائرس ءِ حال رستگ۔ پولیو ءِ گرودار ءِ چن و لانچ بنا کنگ بوتگ۔ پولیو وائرس بلدیہ ٹاؤن، گڈاپ، ناظم آباد، کیماڑی ءَ حال بوتگ۔ ایشی ءَ ہوار بلوچستان ءِ پنچ ہائی رسک کہ ضلع آں، آودا پنچ روچیں پولیو گرودار ءِ چن لانچ 26 ستمبر ءَ بنا کنگ بیت۔ اے ضلع آنی تہا کوئٹہ، پشین، چمن، قلعہ عبداللہ و ژوب ءِ دمگ ہوار انت و ہمے وڑا اے ضلعانی حوالہ ءَ امراں پاکستان ءَ تنے وھدا پولیو ءِ 19 کیس رپورٹ بوتگ انت۔ اے درگت ءَ مات و پت وتی زہگاں الم ءَ پولیو ءِ ترمپ ءَ بوارین انت، تاکہ آ معذوری ءَ برک انت۔ و اے پنچ ضلعاں چن و لانچ بوگ ءَ انت، مطلب 26 ستمبر ءَ بگر تاں 30 ستمبر ءَ برجاہ مانیت۔ شرپدار، یک جارے ءَ ما اے جار جت و ما نوں وتی موضوع سرحال ءِ بابت ءَ رویں۔ انچو کہ فزیوتھراپی حوالہ گپ بو، فزیوتھراپسٹ آئی ءِ ایکسپرٹ آں یا اسپیشلسٹ آں، تو ایشی بابت ءَ جا جس انسان ءِ صحت ءِ حوالہ بچاریں، فیلڈ سک باز آں، وڑے انسان ءِ اعضاءانی مختلف ایکسپرٹ آں، مختلف بیماریاں کہ مرچی سائنسی، میڈیکل سائنس ءَ دیما آورتگاں۔ تو لہذا اے نوکیں بیماریانی علاجانی پیمانہ و طریقہ ہم جدا باں، اوشانی زانتکار و ایکسپرٹ و اسپیشلسٹ ہم جدا ہاں۔ تو نوں ہمے بابت ءَ ما جست کنگ لوٹیں وتی مہماناں۔ گوں ما مروچی دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت ڈاکٹر راشد رحمت۔ ڈاکٹر، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ ڈاکٹر راشد رحمت تعلق چہ پنجگور ءَ انت، فزیوتھراپسٹ و آئی ءِ انوں زوت پارگ بوتا و تجربہ ءِ تہا انت۔ ما آئی ءَ اے حوالہ وتی جست پرس کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت ڈاکٹر اکشے کمار۔ وش اتکے مراگش ءَ۔ مہربانی سر۔ ڈاکٹر اکشے کمار ءِ تعلق چہ خاران ڈسٹرکٹ ءَ انت و آ ہم فزیوتھراپسٹ و ما اے بابت ءَ ما شرپداراں جست کنیں۔ بندات ءَ ما ڈاکٹر راشد تئی نیمگ ءَ رویں۔ جی۔ مئے بازیں انچیں نادراہی استاں کہ لس مردم ءَ معلوم نہ انت کہ آ چونیں نہ۔ نوں فزیوتھراپی حوالہ ءَ علاج ءِ طریقہ و است انت، شمئے وتی یک مخصوصیں علم و زانگے، بلے ایشانی توکا کجام کجام نادراہی، انچو کہ تو ساری ءَ گوشت کہ ہڈانی بہ باں، گوشت ءِ بہ باں، جسم ءِ مختلفیں اعضانی بہ باں، یا برے ہمے نادراہی جند ءِ شناخت پجار ءَ بکن کہ آہانی آ بیماری ءِ نام چی انت، تاکہ پدا ما نیمگ ءَ رویں۔ جی۔ منتوار واجہ، تو مارا شرف بخشا، تو مارا پروگرام ءَ لوٹارینت۔ چوناہا ما اولی سرا انٹروڈکشن ءَ پہ کنیں وتی فیلڈ ءِ حوالہ سے۔ دنیا ءِ تہا یک مطلب جدیدیں یک فیلڈ ءِ کہ ایشی سرا مطلب باز کار بوتا ڈنی ملکاں۔ جی۔ چاہے یورپ ءَ بگرے ہرچی کہ ڈیولپڈ کنٹریز آں، اودا میڈیسن سیکنڈ پرائیورٹی ایں، فرسٹ پرائیورٹی فزیکل تھراپی ایں۔ تو فزیکل تھراپی ءِ حوالہ ءَ ما ترا ہمے بگوشاں کہ ہرچی کہ ڈیفارمیٹیز ہستاں، مسئلہ ہستاں انسانی جسم ءِ تہا، چاہے آ آرتھرائٹس ہم ما گوشن نے، جی۔ کہ مطلب پیراں سالی ءِ تہا اکثر مردمان بیتیں کہ ہڈانی جوڑانی مسئلہ بیتیں، انتا انفلیمیشن بیتیں اور اسٹف بنت، یعنی جو ہما جوڑ ہستاں گشت کرت کنگ نے۔ یا کہ بازیں آدگہ بیماری جیسے کہ ما شائٹکا گوشنتیں، سرینے مسئلہ ہاں۔ جی۔ عموماً جو لیبر پاپولیشن یعنی تہا اے کامن ہے، یا تو ہما مردم کہ چہ قسم کاری کنگ ءِ تہا وزن چست کنگ بیتیں تو لو بیک پین ءَ را ما گوشن نے۔ ایشی تہا مطلب ایشانی ایکسپرٹ فزیکل تھراپسٹ ہیں۔ اور چونکہ لہتیں بیماریاں آ پہ دوا و درمان وش نہ بنتیں، گڑا میڈیکل فیلڈ ءِ تہا دگہ برانچے ہم ہستیں، آرا گوشنتے فزیکل تھراپی کہ آئی تہا مطلب 0% ڈرگز انت، 0% انجیکشن یوز بیتیں آئی تہا۔ بلے آئی تہا موسٹلی جو ایکسرسائز آں کہ اما گوشنے ایویڈنس بیسڈ ایکسرسائزز آں، آنی سر ریسرچ بوتا اور ریسرچ ءَ بعد اے چیز ڈاکیومنٹڈ بوتا کہ فلاں فلاں ایکسرسائز شے فلاں مسئلہ حل بنت۔ جیسے کہ ما گوشن رگ نسا بلوچی تہا۔ اور رگ نسا باز مردم ءَ گیتے سالانی سال بے وارا، حالانکہ فزیکل تھراپی اگر دو سیشن ہم بروتے تو آ چیز 95% ریلیف بیتے۔ ہنچو دگہ مسئلہ ہاں، کرونک مسئلہ ما گوشنے، کوہنے مسئلہ۔ فالج یک کرونک مسئلہ ہی بیتے۔ جب انسان را افیکٹ کنتے، شاہی بعد آئی موبیلٹی کمپرومائز بیتے۔ آئی کہ استیں چیزا گت نہ کن یا گشت نہ کنتے۔ تو فزیکل تھراپی واحد ٹریٹمنٹ ہیں کہ آ ریہیبلیٹیٹ کنتے پیشنٹ را۔ تو مختصراً ہمیش ہیں کہ فزیکل تھراپی ہر وارڈ، ہر اسپیشلٹی تہا گون ہیں، مطلب ٹیم ممبر ہے۔ جب ہاسپٹل تہا اگا یک سرجن ہستیں، سرجن حد یک دگہ کہ ہستیں فارماسسٹ ہستیں یا پیرامیڈکس والا ہستاں، ہمیں وڑے فزیوتھراپسٹ بھی امپورٹنٹ ہیں کہ ٹیم تہا کوآرڈینیٹ بہ کنت اور پیشنٹ ٹریٹ بہ کنت۔ باز جوان۔ انچو کہ ڈاکٹر رحمت ءَ باز براہداریں آواز ءَ وتی فیلڈ ءِ بابت ءَ گپ جا۔ شرپداراں، انچو کہ میڈیکل سائنس ءِ حوالہ گپ بو کہ ہمینچو دیمروئی بوتا تو اے نادراہی کہ پیش زمانگ ءَ مردم یا کہ بوتگاں بیران بوتا یا پادردی بوتا یا اعضاء کجام بھی تکلیف بوتا تو آئی ءَ یک روایتی حساب ءَ گمان جتا کہ اے وجہ بوتا، اے تہمات و اے شرک و پال مختلف حوالہ بوتا۔ بلے مروچی میڈیکل سائنس ءِ وجہ ءَ کہ مزنیں دیمروئی بوتا کہ آہانی نادراہانی مکمل علاج و نادراہانی پجار بوگا، زانگ بوگا کہ بیماری چی و بیماری وجوہات چی ہیں، سبب چی ہیں۔ و پدا آئی علاج مختلف پیمانہ و سائنسی بنیاد دیما آتکا۔ تو لازمی اے دنیا ءِ دیمروئی ایں، ریسرچ ایں، پٹ لوٹ ایں کہ خاص کر میڈیکل حوالہ یک مزنیں دیمروئی بوتا کہ بازیں انچیں بیماریاں کہ آہانی ما نام ءَ اش کنیں، ما حیران بیں کہ اے چونیں بیماری بوت کن۔ بلے لازم انسان ءَ وڑے نہ وڑے ءَ بیماری بی، او انسان لازم نہیں کہ درائیں بیماریانی نام ءَ ہم بزان، پرچہ کہ انچیں یک مزنیں شعبہ ای او قدرت ءِ نیمگا نادراہیانی سلسلہ ہم دراج و مزن ایں، او اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ اکشے، تو انچو کہ ڈاکٹر، تو ہم ایم فیلڈ تو کو ونتا۔ جی سر۔ تو ای بابت ءَ چے گوشے کہ ای خاص کر فزیوتھراپی حوالہ اگر چارگ بی، ایشانی وجوہات بنیادی چی ہم؟ پرچہ کہ ما ہر وقت ءَ گوشیں کہ مردم احتیاط جوان تریں۔ علاج کجام بھی بیماری نادراہی بھی، ما گوشیں آ بیماری باید ما بھی ساری مردم آئیے خیالداری بکن۔ بوگا باں، بلے اگر تو خیالداری بکنے یا احتیاط بکنے، آ پدا بیماری ءَ چہ نادراہی نہ بوگ ءِ امکان زیادہ ایں۔ تو ایشی اے شمئے فیلڈ ءِ توکا اے نادراہی کہ گپ جا، جی سر۔ تو آنی احتیاط چی بوتگاں کہ مردم اے بیماری مہ باں؟ جی۔ سر، ایشی تہ ایش انت کہ لو بیک پین اول سٹارٹنگ ءَ کہ شموچ کامن انت۔ اے کہ است مڈل کلاس فیملی آنی تہ یا دگہ چیزاں تہ زیادہ بی۔ ایشی تہ کہ ہما کہ است انت پریکاشن ایس ایر کرتہ کننت کہ آئی سیڈیٹیو لائف، صحیح نا، آئی لائف ءَ چینج کننت، آئی نندگ و بادائیگ طریقہ، آئی پوسچر ءَ ما برابر کننت۔ جی۔ اے چیز ءِ بارہ ما اے چیز ءَ کرتہ کننت۔ جی، باز جوان۔ اور ششی علاوہ کہ استن سر، نون یک چے انت سی پی پیشنٹ انت۔ نون مروچی باند بلوچستان تہ شموچ زیادہ جی۔ کیسز آئیگ انت۔ اے ٹائم ءَ تک کہ است باز کیسز است۔ ہمے بیک سائیڈ علاقہ انت، بیکورڈ علاقہ انت، چو خاران یا نوشکی انت، یا چاغی بہ بی، اے علاقہ انت است انت۔ ایشی تہ ہمے کرتہ کننت کہ فیمیل ءِ ٹریٹمنٹ ءَ، آئی مال نیوٹریشن اور آئی کہ است انت لہتیں انچیں پروسیس است انت کہ ڈائٹریشن ءَ آرا کنگی انت، شاہی پد ہمارا ایشانا پریکاشن کنگی انت کہ ہم چیپ کننت، ایشی ٹریٹمنٹ اپ کننت۔ باز جوان۔ تو لازم اے ٹریٹمنٹ ءِ حوالہ ءَ ما ایکسپرٹ و زانتکارانی کار باں۔ تو ہمینچو تجربہ وقت گوزان بی، تو آ ڈاکٹر بوں، ایک اسپیشلسٹ بوں، تو آہی بابت گیشیں معلومات دیما کناں۔ ہر چیز وہ تجربہ تعلق ہیں۔ و ہمیں وڑا فزیوتھراپی والا گپ مجلس بوگا کہ اے یک چونیں ایشی تو کوان کوان بیماری ہوار انگو، ایشی علاج چون بوت کن۔ تو لازم اے بابت ما گیشیں سرپدی لوٹیں۔ ڈاکٹر راشد، انچو کہ بلوچستان تا گیشتر اے شعبہ کہ شما ایکسپرٹ ہے، اے اہم تریں مطلب زیادہ بیماری نادراہی کجام کجام کہ مردم گیش اثر مند ہیں، خاص کر بلوچستان مہلوک؟ زاہد صاحب، ترا اے چیزا بگوشیں کہ فزیکل تھراپی فیلڈ چا مطلب موسٹ جدید ہنو کے فیلڈ ہے، میڈیکل فیلڈ ہے۔ شیشی ساری یک کوہنتریں فیلڈ ہے۔ آ ٹائم بے تہا آ ٹائم نام چی بوتا؟ آ ٹائم پیشندگا اے بوتا کہ مطلب لمیٹڈ ریسورسز بوتگاں، جیسا کہ ہیٹ تھراپی داتگش۔ اگاں ما سرچ پہ کناں نیٹ ءِ سرا تو مطلب ہسٹری تا ہمیں بیتیں کہ استیں پین ءَ را چون مینیج کرتا۔ اچھا، بائی ہیٹ، ہاں، بائی مین آف ہیٹ۔ مطلب ہنو کہ ما گوشنے ٹکور دیگ۔ تو تو اے ٹکور دئیگ سلسلہ شے جدید میڈیکل فیلڈ ءَ شے کوانتریں فیلڈ ہے۔ ہاں۔ آستہ آستہ ایشی تہا ڈیولپمنٹ آتا، ہنو دنیا ءِ منتا اے فیلڈ ءَ را ڈیولپڈ ہرچی کا ملکاں۔ اودا اولی پرائیورٹی آ اوشنتے فزیکل تھراپی۔ ہاں۔ ہنو تو سوال جست کرتگا کہ مطلب پریکاشنز چے بہ بنت۔ تو فزیکل تھراپی ہنچیں field at a single time patient ءَ را پریکاشن ایکسرسائز ہم گوشی، ہاں۔ پر exercise itself is the biggest medicine۔ ما گوشم بھئی، چی احتیاط علاج سے بہتر ہے، پہریز علاج سے بہتر ہے۔ تو ایکسرسائز یک پہریز ہے، تو عام ٹائم کرتے کنے، ہنو تو ڈنا درکائے۔ ہاں۔ اگہ واک کنگائے تو ہم ای ایکسرسائز تہا تو ریلیٹڈ ہمیں فیلڈ تہا چی کنگائے۔ تو اگر میڈیکل فیلڈ تہا بریاں کہ جدید میڈیکل فیلڈ آئی تہا صرف دوا و درمان ہے۔ دگہ ہچ نیست ہیں۔ اور اشتا مزید میں ایڈ بکنی کہ فزیکل تھراپی چونکہ ساری اشا 2010 ساری تر یک بی ایس سی پروگرام بوتا۔ ہاں۔ 4 سال یک ڈگری بوتا، گڑا آ ٹیم تہا ایشرا انکا چے نہ بوتا۔ رندا ایچ ای سی آ مطلب چارت اسٹینڈرڈ انے انٹرنیشنل، تو ہمائی بیسا ایشی اے کریکولم ہم پاکستان تہا، نو چیچک سال کورس ہے گڑا؟ اے 5 سال کورس ہیں، 5 سال ایشی تا تھیوری وانا، 1 سال کلینیکل۔ بلوچستان، مطلب بلوچستان یونیورسٹی بھی، دیگہ جاگہ بھی؟ بلوچستان یونیورسٹی بھی، بولان میڈیکل کمپلیکس بھی تھے۔ اودا الگ بھی، ہاں؟ جی ہاں، اودا الگ بھی تھے۔ الحمد یونیورسٹی کیمپسز بھی ہستن کوئٹہ تا، ادا بھی۔ اور ہب چوکی ہم انو آفر بوگا ہیں ڈگری۔ ہاں۔ ٹوٹل 5 سال ڈگری، 1 سال کلینیکل ہاؤس جاب کہ ایشی تہا، 1 سال تہا مختلف وارڈانی تا اسپتال ہے، 3 3 ماہ پیش، جو فزیوتھراپسٹ گریجویٹ ہیں، آ رو دو سروس دنتے۔ ہنو ریسنٹلی جو چیئے کورونا کیس بوتگے تا، ہاں۔ یہ ٹیم ٹوٹل کوئٹہ، مطلب اوورآل بلوچستان پیشنٹ اتگے تا شیخ زاید ہاسپٹل سریابا۔ تو یہ ٹیم اما ہمودا ایچ او تا۔ اے ٹیم با مطلب کووڈ جو پیشنٹ تا ٹوٹلی میڈیسن آنی سرا کارا نہ تا۔ جی۔ تو واحدیں مطلب ٹیکنیک فزیوتھراپسٹ آں اودا شوق ہو کہ چیسٹ فزیوتھراپی جو سچوریشن ہے مستریں مسئلہ کریٹ بوگا کہ چیسٹ کنجسٹڈ تا پیشنٹ آنی۔ تو فزیکل تھراپسٹ ہما ٹیکنیک آں اپلائی کرتاں جو آیاں 5 سال تہا وانتگاں، جو انٹرنیشنلی مطلب کہ استے منوکیں ٹیکنیک اتاں، تو کافی حد تک پیشنٹ ریکور بوتاں۔ بس جی۔ جی شرفدار، گپ مجلس بوگا ہیں فزیوتھراپی حوالہ کہ یہ نادراہی و قسم و تہر وجوہات سبب و پدا ایکسپرٹ وت شریں بابت گپ جنگاں کہ آ گوں ہمے فیلڈ ہاں ونت 5 سال کورس کتا و پھر کلینیکل وتی ڈیوٹی و ذمہ واری پورا کنگاں۔ تو لازم اشانی بابت ءَ گیشیں سرپدی ما لوٹیں، بلے نادراہی تہر و قسم با باز انت، تو آہانی سمجھگ و زانگ المی، بلے اے زمانگ ءَ بایدیں ایکسپرٹ یا اسپیشلسٹ کہ ہستن، بایدیں مردم ہمانی کرا برو، ہمانی کرا وترا علاج بکن، بل نسبت لس یا ایم بی بی ایس کرا، پرچہ کہ ایم بی بی ایس یا میڈیکل یک مزنیں ڈگری ہے، بلے آئی ءَ چہ بعد دگہ اسپیشلائز باں و مروچی پدا ایف ایس سی بنیاد ءَ دگہ چمانی حوالہ ایکسپرٹ باں، واہانی الگیں جدائیں کورس بوت کناں، و دلے بوت کناں، دگہ بازیں کورس ہستن کہ آ ایم بی بی ایس ءَ گوں تعلق نیست انت، آنی وتی اسپیشلائز انت، و انچو کہ فزیوتھراپی انت کہ بلوچستان یونیورسٹی ءَ ادا جاگہ بوگ ءَ۔ تو لازم اے چیزاں مارا زانگی انت کہ ہما نادراہی، ہما مردم یا ہما اسپیشلسٹ علاج ءَ کتو کن، ما باید ہمائی کرا برویں، چاہے دگہ جنرل کرا۔ لازم مردم وتی سر و سوجاں کن، بلے یک مردم تجربہ، یکی مطالعہ، یکی وانگ، آ زیادہ اثر دور دن۔ تو ای بابت الما مارا زانگی و چارگی۔ جی، یکے تو چی سرپد بے کہ شی وانگ کورس بابت بگوش کہ شما 5 سال کورس بوتا، ایشانی توکا شمئے کورسانی سبجیکٹ چی بوتگاں و چی چی زیادہ ڈسکس بوتا و تاکہ آئندہ پد ایشی اسپیشلائز مزید بوت کن دگہ شمئے کلینک ءَ جاوا بعد، یہ بابت ہمیں شرفدار سرپدی بو۔ جی سر، ہمیں اولی سٹارٹنگ ہے کہ فرسٹ ایئر سبجیکٹ ہستا کہ آئی تا اگر ایم بی بی ایس وانگا، ایم بی بی ایس والا وانگا اناٹومی یا فزیولوجی یا بایو کیمسٹری آ تو ہما وانند۔ لیکن ششی علاوہ کہ ہستا ہمیں یک سبجیکٹ ہے کنزیولوجی۔ آئی تا ہمارا کہ ہر بون ہے، ہر مسلز ہے، آئی لیور اسٹرکچر، ہر چیزے بارہ ہمارا گوشنت کہ اگر اے مسلز انت اور اے بون انت، ایشی تا تنید نہ اگر چے بہ بیت تو ایشی افیکٹ بی۔ اگر ششی پد کہ اگر ہائپر بوت انت یا ایکسٹینشن بو تو آئی تا ہمارا نقصان است انت۔ جی۔ گونیشی ہمارا فرسٹ ایئر تا سٹارٹ کرتا پریکاشن آ کہ ایم بی بی ایس لاتن سبجیکٹ تا آ ہما وانگا تا اور ڈی پی ٹی تا وانگا تا۔ اور باقی سوال سر ششی پد کہ شما گوشگ ات کہ سیکنڈ اسپیشلائزیشن، ایشی تا سر اسپیشلائزیشن اے ٹائم بیگ انت۔ ایم ایس بیگ انت، ایشی تا اسپیشلائزیشن ایم ایس است۔ کراچی بوگا دا بوگا نہیں؟ سر جی، نہ، ادا نہ بیگ انت۔ اسپیشلائزیشن اسلام آباد، لاہور اور گمبٹ یونیورسٹی انت، ادا بیگ انت اور کراچی بیگ انت۔ ایشی تا اسپیشلائزیشن ایم ایس کے ہے تا بیگ انت۔ آرتھوپیڈک ءِ تہا بیگ انت، اور ششی علاوہ نیورو ءِ تہا بیگ انت، اور پیڈز ءِ تہا۔ اور نوکیں یکے آتا ات گائنی اور گائنیکولوجی اینڈ آبسٹیکٹ ءِ تہا۔ اشتا فیمیل انت کہ گائیڈ کننت کہ چے حساب ءَ ایشانی پری پریگننسی چے حساب ءَ مینٹین کنگی انت۔ جی واجہ کریم شاہوانی چہ پنجگور ءَ فون ءَ۔ السلام علیکم کریم شاہوانی صاحب۔ وعلیکم السلام واجہ، تو وش ئے؟ وش اتکے مراگش ءَ واجہ کریم شاہوانی۔ من نہ شمئے کرا ڈش و کیبل سسٹم است، مئے پروگرام ءَ چارگ ءَ یا مطلب سمجھائے من پروگرام ءِ حوالہ؟ جی واجہ، مئیگا کیبل ہما شمئے سیلابی آتے بلڑے چے شمئے ہمے مواصلاتی نظام درہم برہم بوت، مئیگا پیش دارگا نہ۔ ہاں۔ مئے کیبل والا وقت کتا، گوشی آئے گا نہ، ڈشا آئے گا نہ۔ جی۔ ما شمارا گندگا نہ۔ ما سر جان سلامتی حوالہ گپاں، خاص کر فزیوتھراپی کہ یک الگیں فیلڈے کہ دو ایکسپرٹ ڈاکٹر ہیں، یکے تی علاقہ گیں، ڈاکٹر راشد تی پنجگور ہے، و دگہ یکے خاران گیں، ڈاکٹر اکشے کمار، و ما بحث و تران کریں فزیوتھراپی و علاج و ای بابتا۔ پر جان سلامتی حوالہ اگر تو گپے جنے۔ جی۔ جی، جی، جان سلامتی باری ءَ ہرچی کہ گپ جنے، گپ ءَ شپ ءَ روچ کنے، روچ ءَ شپ کنے۔ پرچا کہ مرچی باندا اے نادراہیاں وتی مختلف نا سر چست کتا۔ جی۔ مخلوق ءَ را وتی لپیٹ ءَ زرتگ ءَ۔ کینسر ءِ شکل ءَ بباں، بریسٹ کینسر ءِ شکل ءَ بباں، یا کہ دگہ کنی بیماری بنت انت۔ اے مخلوق ءَ را لبزوک بنت انت۔ ہاں۔ بلے گپ ایش انت کہ ایشانی علاج معالجہ بروقت کنگی انت، ڈاکٹر وت بہتر زاناں۔ ہاں۔ باقی فزیوتھراپی ہم شریں چیزے کہ مخلوق فزیوتھراپی کنت، چاہیے چہ چیزے حاصل کنت تو الم آرا رسیت۔ او ہر ایک ءَ را کہ فزیوتھراپی واسطہ ہما چیز کہ ضرورت ہے، آ لازم برو، او تی کارا بکنائینی تو آ لازم بہتری گندی۔ پرچا ایشی توکا بہتری است۔ جی۔ و باقی گپ ایش انت کہ سر، ما یک گپے گوں ڈاکٹراں شیئر کنگ لوٹیں۔ تو گپچہ سائنس ءَ ہر تھوڑا ترقی کتا۔ خلاص پر گوشاں، درا گوشاں، چے بلکہ تخلیق کار گوشاں۔ جی۔ تو باقی ہما سائنس دان کہ ہستاں یا ڈاکٹر، تو سائیکولوجی ڈیزیز کہ ہستے، آ ہستے مردم را لگوکیں، تو آئی یعنی کہ گولی ان لمیٹڈ، لمیٹڈ، سوری۔ جی۔ یعنی کہ مسئلہ یعنی گپ ایش انت کہ سال بھر آنی گولی ورگ لوٹاں۔ ہاں۔ تو آ وقتی کہ گولیاں نا وقتی کہ تو یلہ دا، تو پدا ہما ڈیزیز، ہما مرض کہ ہستے دوبارہ پدا ترا گپتے۔ پرچا آدگہ مرضانی توکا اے چیز نیست۔ وقتی کہ تو میڈیسن وقتی کہ یوٹیلائز کنے، کارمرز کنے، گڑا تیا چما جڑا بیماری ختم بی۔ بلے تنگی سائنس ءَ ہچ قسمے وڑیں ترقی نہ کرتا کہ سائیکولوجی ڈیزیز کہ ہستے چما وجود ءَ ختم بہ بیتے۔ انو 15 سال بی، 20 سال بیتے، 30 سال بی، تاں کہ زند تا حیات ترا گولی ورگ لوٹی۔ جی۔ آیا اے سائنس کدی ترقی کنت تو اے سائیکولوجی ڈیزیز ہے، ہما مرض کہ ہستے، یک لمٹ یا اندازے آئی دوا بنتے۔ بلے انو بوگا نہ ما زندگانے پرچا کہ منی چندی چیز تو کان والے۔ بلے تو آرا شکر اللہ باوٹے۔ ہاں جی، مہربانی کریم شاہوانی صاحب، تئی محنت کہ تو مدام اے دیوان ءَ گپاں وتی حیال لیکہ درشان کنے۔ لازم چہ قدرت مقابلہ نہ بی، لازم میڈیکل سائنس ہما چیز کہ قدرت نظامی چیزے جوڑ کن یا آزے جوڑ کن، آئی پدا علاج بی ہما سسٹم نہ بی، بلے پدا بھی مزنیں دیمروی اتکگ کہ آ نادراہی علاج بی دراجیں مدت یا آئی اثر نہ بی۔ لازم میڈیسن پدا یہ سورس وسیلہ میڈیسن بی یا دگہ آپریشن یا دگہ چیزے بی تو لازم آ وسیلہ ہم۔ بلے آ ہمشی قدرت ءَ گوں مقابلہ نہ کناں۔ بلے پدا بھی تو گوشت کنے کہ آئی ءَ ٹائم ءَ وتی وھد ءَ گوازیناں، مطلب اگاں آزے بیمار بی تو آئی علاج کنے، آ ترا باز وقت ءَ جن۔ ہما چیز کہ نیچرلی بوتا تو آئی مقابلہ الما نہ بی۔ تو دوائی، میڈیسن دیگ، وی لازم حصہ ہاں، آہانی وتی ڈاکٹرانی ہدایت و طریقہ، تو لازم آہانی سر مردم پابند ہیں کہ آہانی سر عمل بکن۔ ڈاکٹر راشد، انچو کہ لہتیں کورس ہاں نا، چہ فارمیسی حوالہ گپ جا، اور دومی تو فزیوتھراپی حوالہ گپ جا، ایف ایس سی بنیاد ءَ باں اشانی ایڈمیشن بی۔ و ایشانی مختلف فرقاں بگوش تاکہ مئے اے دگہ ورنا ایشانی داخلہ زورگا یا وانگ شعبہ یکی دومی گوں ریلیٹڈ ہستاں یا جدا ہاں؟ ایف ایس سی بنیاد پرچہ ایم بی بی ایس ہر کس سرپد بی کہ آ بعد ڈاکٹر باں بولان میڈیکل کالج، بلے اے دگہ لتیں کورس ہاں کہ یونیورسٹی ءَ بوگا ہم، دگہ ادارہ بوگا ہم، اگر ایشانی بابت تو سرپد بی۔ جی ہاں سر، بالکل ایش ہیں کہ اگر ایف ایس سی ڈی پی ٹی برزگا، ڈی پی ٹی او۔ جی ہاں، ڈی پی ٹی ہمیں فزیوتھراپی ہے۔ آؤ، ڈی پی ٹی او، ایشی فرق کا بوش ہو۔ ڈی پی ٹی فزیکل تھراپی یکیں، ڈاکٹر آف فزیکل تھراپی ٹوٹل نام ہے، جو ایچ ای سی ءَ مارا داتا ہی نام آ رہا کہ مطلب مئے ڈگری نام ڈی پی ٹی ہے، ڈاکٹر آف فزیکل تھراپی۔ تو ایف ایس سی ءَ بعد اگر گونڈو ءَ کسے 60% آئی مارکس بننتے ایف ایس سی بیسا، تو پدا آئی ٹیسٹ بیتے، یک میرٹ بیس ٹیسٹ بیتے، تو بلوچستان یونیورسٹی بھی ہر سال آفر کنگا ہیں، باقی لہتے پرائیویٹ انسٹیٹیوٹ ہم کوئٹہ تا آفر کنگا ہیں، یک تے بی ایم سی ہیں جو آفر کنگا ہیں ڈگری۔ اسی پدا جو کسے کمپیٹیٹو باز ایگزام ہوتا۔ فارمیسی نیمگا روتے ہیں، لہتے آنی ہر یونیورسٹی نو فارمیسی، بلوچستان یونیورسٹی ہنو آفر بوگا ہیں، ایس کے بی جو یونیورسٹی ہیں، ایس بی کے۔ ایس بی کے یونیورسٹی، اودا بھی آفر بوگا ہیں۔ اودا ڈی پی ٹی فارمیسی دوئیں ہستے؟ جی نا، اودا یک فارمیسی ہستے۔ فارمیسی پدا ایک الگ اسپیشلٹی ہے کہ ڈرگز آنی حوالے۔ جی ہاں، ڈرگز آنی ہما کسے بنائینگ اور آنی ہما کسے ذرا سسٹم بارے ہیں۔ آ تو الگ فیلڈ ہے۔ یہ ایک الگ اسپیشلٹی ہے جو فزیکل تھراپی ہستے۔ مطلب پاکستان تہا، خصوصاً بلوچستان تہا۔ ڈاکٹر آف فزیوتھراپی۔ جی ہاں، ڈاکٹر آف فزیکل تھراپی جو ایچ ای سی نام داتا اور انٹرنیشنل لیول ابھی نام ڈاکٹر آف فزیکل تھراپی ہے۔ اور ایچ ای سی انو ریسنٹلی پدا جب کورس آ را کہ ایشی اپ گریڈ کرتگا from 4 years to 5 years with 1 year experience clinical، جو ہاؤس جاب ایم بی بی ایس والا بھی ایم اے سبجیکٹ اور ایم بی بی ایس سبجیکٹ 95% تو وہ آلموسٹ سیم ہے۔ اچھا۔ باقی آ بھی یک سال پد جب فارغ بنتے ہیں اور ہاسپٹل ہاؤس جاب کرنتے ہیں۔ ہمیں حساب ایچ ای سی مینڈیٹری کرتا ڈی پی ٹی واسطہ بھی 5 سال بعد شما ہم ہاسپٹل تا ہاؤس جاب پہ کنے تاکہ ہر وارڈ تا ہر پیشنٹ گوں شما انٹریکشن بہ بنتے۔ تو آئی علاوہ نوٹیفکیشن پدا داتگ ایچ ای سی نیمگ شے اتگ کہ ڈی پی ٹی ایش انت، جو ہر کس ڈی پی ٹی کرت، 5 سال گریجویشن کورس، 1 سال ہاؤس جاب کو، گڑا آ انڈیپینڈنٹلی کلینک اوپن کرت کن اور ڈائریکٹ پیشنٹ ڈائگنوز کرت کن، ڈائریکٹ پیشنٹ اٹینڈ کرت کن، تے بجائے کہ ریفر بوگا۔ مطلب ایچ ای سی ڈاکٹر ہوں لفظ یا بری نہ داتگتی، پدا داتگتی کہ ڈاکٹر۔ ایچ ای سی نہ دات، ایچ ای سی نہ، باقی مطلب ایش کہ منوپلی چلا گئے نا، بلوچستان، چاہے پاکستان تہا، ہر کا گوشی منی پروفیشن سپیریئر بھی، دومی پروفیشن ہرچی کا اگر ڈیمانڈ ہے، بلے چونکہ ایک کوہنترین ہے، گڑا گڑا نوں شما ڈاکٹر گوشت کنے نہ کنے؟ ایچ ای سی رولز آنی حساب شما گوشت کنے۔ ایچ ای سی ہمارا منگا ہے، مئے کورس آؤٹ لائن ہنچینے۔ تو ظاہر سے، اما وتی نام دیما ہم لکھن ڈاکٹر اور ایش مینڈیٹری لاسٹ ہم فزیوتھراپسٹ مینشن کنن۔ فزیوتھراپسٹ۔ جی ہاں، ڈاکٹر اور اینڈ جو چیز تے، فزیوتھراپسٹ مینشن کنے ایشی حوالے۔ باز جوان۔ جی شرف دارا، انچو کہ فیلڈ شعبہ باز ہاں، ہمیں خاطرہ ایم بی بی ایس ہر کس کے چک کے گوشی من ڈاکٹر باں، تو آئی مزنیں خواہش ہستیں، بلے یہ نہیں کہ اگر ایم بی بی ایس ایڈمیشن نہ بی، تو یہ ہوں یک شعبہ ڈی پی ٹی حوالہ بی یا فارمیسی بی یا چمانی حوالہ ایکسپرٹ باں۔ یک فون ور چارے کہ مارا فون۔ السلام علیکم، پی ٹی بولن۔ السلام علیکم۔ چی حال ہے واجہ؟ واجہ طبیعت جوڑ خیر وشے، واجہ تئی تو وتی ناما بوش کجا اندا گپا ہے؟ من سیف الرحمن گپا ہوں شے سریابا۔ جی واجہ۔ چے گوشے مروچی پروگرام تو چارگا ہے، یہ بارہ چیزیں گپ جنے؟ فالج انت منا۔ فالج ہے۔ ہاں۔ ہاں۔ اے تک 6.5 ماہ، 7 ماہ بھی۔ جی۔ 7 ماہ بھی۔ جی۔ نوں کہ استاں کم معمولی من گشت کنی۔ ہاں۔ اے لیفٹ سائیڈ، لیفٹ سائیڈ اے دستا کے۔ ہاں۔ اے چپیں پادا بھی۔ جی۔ چپیں دست و چپیں پادا۔ جی۔ ایشی دیگہ دوائی، گولی، انجیکشن است کہ؟ عمر جستائی بکن۔ تی عمر چچکے ہیں واجہ؟ عمر چچکے ہیں؟ جی؟ تی عمر چکے سے؟ عمر؟ منی بس تقریباً 65 سال۔ تو عمر چچکے تو کو؟ اس کو شما؟ بس 65 سال بھی۔ 65 سال۔ جی۔ نی من صحیح والا چو گشت نہ کنی، اور منی کار نہ کنن۔ جی۔ چپیں دستے۔ نی پریشان، انجیکشن یا گولی یہ شاید سچن۔ ڈاکٹر نندوک ہیں، مشورہ دے۔ ہاں، واجہ ڈاکٹر تی گپ سرپد بونو، ہاں، انشاءاللہ ڈاکٹر جواب ہم داں، تی مہربانی واجہ، سلامت بات۔ جی ڈاکٹر جی۔ مہربانی واجہ، اچھا، سر، مہربانی۔ ایشن کہ پیشنٹ ایج ہم 65 پلس بوت کا اور پالج ہم کرونک آتا، نو مطلب 3 ماہ سے برز انت، ایکو 6.5 ماہ ہسٹری دے گئے، 6.5 ماہ، 7 ماہ بیت ہیں۔ پالج انت اور طلب کنگ ءَ گولی۔ اور اے ما گوشگ لوٹیں، مطلب، یک ٹوٹل عوام آرا ہرچی کا کہ است، مطلب، عوام اویئرنیس واسطہ کہ پالج یا گشتمبو دوبارہ ریہیبلیٹیشن پروسیس بیت ہیں کہ ہرچی کا کوشش کنا پیشنٹ اما مسلز ہستاں، آ مزید ڈیمیج مہ بنتے ہیں، مسل ایٹروپی تہا مرنتے۔ یک مسل اگر استعمال نہ بیت ہیں، مطلب، جنرل نالج یہ واسطہ ما شیئر کنگ لوٹیں واجہ۔ کہ مسئلہ جب پالج کے بیت ہیں، دماغ یک حصہ یہ تہا بلڈ کلاٹ بھی بنیت ہیں، یا تو جو ہما ویسل ہیں، آ رپچر بیت ہیں، شاہی وجہ پالج مردم بیت ہیں۔ ہما حصہ کہ کار کنگ یلہ کنت ہیں، تو بعض مردم لیفٹ سائیڈ افیکٹ کا، بعض مردم رائٹ سائیڈ افیکٹ کا۔ اسی طرح ایش ہیں کہ بہترین اسی علاج فزیکل تھراپی ہے۔ اور اسی ایکسرسائز ہیں۔ ایکسرسائز یہ وجہ کرنا تاکہ مسل ایٹروپی نیمگا مرے، مسل آستہ آستہ کمزور مہ بنت۔ اے تو جنرل فینومینا ہے نا کہ یک مردمے رو باڈی بلڈنگ کنت، ایکسرسائز کنت، آستہ آستہ مسل مزن بوان بنت۔ تو ہر پیشنٹ کہ ما گنداں پالج ہے گی، یا تو کرونک بھی یا تو ایکیوٹ تہا بھی، تو ہمارا گوشن ایکسرسائز ہیں۔ لاتے ایکسرسائز، اسپیشل ایکسرسائز ہیں، آ چیز آئے نہ کنگی ہیں۔ تو منی خیال ہے پیشنٹ ہم سریاب نشتگا، سریاب تہا نو شیخ زاید ہاسپٹل تہا بہترین سیٹ اپ فزیکل تھراپی ہے۔ اور من سمجھی پورے بلوچستان تا دگہ وڑے مشینری سسٹم نیست ہے کہ یہ شیخ زاید ہاسپٹل ہستا۔ تو اودا وزٹ پہ کن، اودا جو ہستے فزیکل تھراپی وارڈ بیا، ڈاکٹر اودا نشتگ، انشاءاللہ ہم ایکسرسائز آنی پرسکرائب کننتے۔ وتی ڈیلی بیس ایکسرسائز پہ کن، آستہ آستہ 95% چانس بوتا پیشنٹ ہم وت دیستگا، ریکور بوتگا ہمیں شیخ زاید ہاسپٹل تا۔ مطلب وتی ڈیلی لائف ایکٹیویٹیاں کرت کنت ہیں۔ جب ایکسرسائز ہم پہ کن، ہما حسابا جو موڈیلٹیز استعمال بنتے ہیں، وہ ٹینز ہیں اور باقی قسم باز دانگ موڈیلٹیز ہیں جو کرنٹ ہیں جانتے، شاہی پد آستہ آستہ ریکور بیت ہیں۔ یہ چوشیں گولی نیست ہیں کہ یک روچا پالج ہے، جو مریض ہستے ہیں دوبارہ آ رہا، یہ نارمل لائف پہ تھا بیاری۔ بہرحال ایکسرسائز ہم پیدر بہ بوت کن، 6 ماہ بہ لگی، 4 ماہ بہ لگی، آہستہ آہستہ ریکور بوان کنتے۔ باز جوان۔ جی ڈاکٹر، شرفدارا گپ مجلس دیما روگا ہیں۔ یک اوشتے نیمگا، اوشتا پد پدا مجلس دیما بریں۔ تو گرا شاد نبے، مارا تہنا تو کنے، ای وڑا آباد نبے۔ رند گریوے کہ گشے، چمن تو بیحالے۔ من ترا لوٹ کجائے تو بیا سیں سالی۔ تو بلے دور ما جتو تو منا یل داتا۔ تو وتی زندگی در ملکے تہا گل داتا۔ تو کہ در ملک روئے، مارا تئی یاد کشاں۔ تو کہ در ملک روئے، مارا تئی یاد کشاں۔ تو کہ پردیس روئے، مارا تئی یاد کشاں۔ بی منا ساتھی نبے، من ترا مرچی گشاں۔ بی منا ساتھی نبے، من ترا مرچی گشاں۔ مارا تئی یاد کشاں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، بحث و تران بوگا ایں فزیوتھراپی حوالہ و آئی نادراہی و آئی معاملاتانی حوالہ۔ پدا مئے کرا فزیوتھراپسٹ ہم نندوک اتاں و ساری ہم نشتگا ڈاکٹر اکشے و پدا دگہ نوکیں مہمانی ہم ڈاکٹر، آئی تعلق چہ بلیدہ ایں، ڈاکٹر اجمل شاہ۔ وش اتکے ڈاکٹر اجمل ثنا۔ وش نباتی واجہ۔ ڈاکٹر اجمل ثنا تعلق چہ بلیدہ ایں، کیچ ایں۔ تو آ ہم گوں ہمے فیلڈ ءَ تعلق ایں، آئی ءَ ہم وتی ڈگری گپتا و ہاؤس جاب کنگا ایں۔ ڈاکٹر اجمل، اے فیلڈ والا باز مردم سرپد نہ بیت، نزان، لازم آ فیلڈ ضرور بیماری و شعبہ ہی وست ایں، بلے مئے بلوچستان ءَ چو آئی ءِ معاملات زانگ و سرپدی نیست ایں۔ تو اے بابت ءَ اے بیماری حوالہ، اے فیلڈ حوالہ، و اے ڈاکٹرانی حوالہ تو چیزے بگوش، فزیوتھراپی حوالہ۔ جی سر، جو فزیوتھراپی ہستیں یک پراہ و شاہگانی فیلڈے کہ اگر ما سرپد بہ بیں، یک فزیوتھراپسٹ کہ ہستیں یک ہیلتھ پروفیشنلز ہستن نا، کہ آنا مطلب ڈیپتھ نالج ہستیں کہ آ زانن کہ باڈی چون ورک کن، چون کار کنتیں۔ آنا اسپیشلائز ہینڈ ہستیں کہ کلینیکل اسکلز ہستیں کہ آ مطلب کہ زانت کننت کہ و ڈائگنوز کت کننت و اسس کت کننت، مطلب کہ انجریز ہستاں و ڈیسیبلٹیز ہستاں۔ بلے بدقسمتی ءَ بلوچستان ءِ توکا مطلب کہ فزیوتھراپی جو کہ ڈپارٹمنٹ ہستیں و آر چی مطلب کہ دھیان دیگ نہ بوتا گورنمنٹ ءِ نیمگا چی۔ و ما اگہ بچاراں آدگہ صوبہ سے ہستاں، جیسے سندھ ہستیں، سندھ ءِ توکا ما انٹرنشپ بھی باز رندا کتا شتگیں، اودا کار کتا۔ اور مطلب شریں، اودا اویئرنیس بھی ہستیں و شریں مطلب ہرچ اسپتال ءِ توکا آئی شریں مطلب ڈپارٹمنٹ ہستاں، اودا مطلب کہ شریں وڑی اودا آ وتی سروسز مطلب دیگا۔ بلے مئے گورنمنٹ مطلب کہ ما کم کہ اگنورنس وجہ چی ما کم پشتا کپتگیں۔ و اشی رول چونکہ ہستیں مطلب سک باز جاگہ ہستیں، جیسے ماسکولو اسکلیٹل مطلب جو کہ ہستیں ڈسیبلٹیز ہستاں، کنڈیشنز ہستاں، چونکہ چیئرمین صاحب ساری انچو گوشت، مطلب کارڈیو ویسکولرز ہستاں، مطلب کہ آئی توکا بھی رول ہستیں، ریسپیریٹری کنڈیشنز ہستاں۔ اشی توکا ما ریہیب کت کناں، نوں مئے واجہ یکے مطلب کال کتگا کہ اسٹروک مریض ہستاں، ما ریہیب کت کناں، پارکنسنز ہستاں، انچی مطلب مئے علاقانی توکا انچی مریض ہستاں کہ آنی دست و پاد جو کہ ہستیں مطلب انچی جو کہ ہستیں لتیں کیمیکل کمی وجہ چی دست و پاد آنی مطلب لرزاں کہ مارا وتی زبان گوشن ٹریمر گوشنتے، چیز پارکنسنز ہستاں میتگانی توکا۔ اشی علاج واسطہ فزیوتھراپی مطلب شریں رولز ہستاں کہ آ ریہیب کت کن۔ و مئے میتگانی توکا انچیں مردم ہستاں کہ مطلب کہ آ اسپتالانی توکا رواں تنا گولی ورنتے و گولی مطلب کہ آنی مطلب کہ ہما درد ہستیں آئی کمو کم باز کم کنتے نا۔ نوں فزیوتھراپی مطلب کہ یک انچیں فیلڈے کہ اگہ آئی کرا یک مریضی بیتے اسٹروک ہے مطلب آ شریں وڑا آرا ریہیب کت کنتے۔ جیسے انچو ڈاکٹر گوشتا کہ مسل ڈسٹروفی مطلب ہستی، مطلب کہ مسل ہے ہمیں کہ گوشت ہستی، مطلب کہ آئی کہ کارمرز تو نہ کنے گڑا آ وقت ساتھ ساتھ مطلب کہ آئی جو کہ ہستیں جان ہستیں کمزور تر بوان بیتے، آئی وزن جو کہ ہستیں کم تر بوان بیتے۔ گڑا ای ساتھ ساتھ اگہ آئی کار ہما ہستیں کہ ہما جوڑے مطلب کہ کشگ و برگ ہستیں، جیسے کہ مئے کونڈ ہے، اے کونڈ مطلب وھدی کہ پچ بند بیتے گڑا انسان مطلب شریں وڑا شت کنتے۔ نوں ایشیں کہ ایشی کونڈ دردے واسطہ مردم ٹیبلٹ استعمال کنن، گولی استعمال کنن، بلے فزیوتھراپی کرا مطلب چشیں مردم نیاں کہ اودا فزیوتھراپی شریں وڑے شر ریہیب بکن، شریں وڑے پدا ہما حالت تا بیاریت کہ آئی مسلز ہستیں کمزور مہ بیتیں۔ او چینے تو کم مرو۔ باز جوان۔ ڈاکٹر اجمل، اے فزیوتھراپی والا گپا و یہ اہمیت و پدا والا تو لازم اے معاملات الما چارگ کپاں و شاں ایکسپرٹ زاناں کہ آنی وتی تجربہ وتی زانت ہیں۔ تو لازم اے شعبہ ارزشت و ہر شعبہ ہستیں، پرچہ کہ نادراہی ہر نیمگا بھی جسم کجام بھی اعضائی نادراہ بوت کن و یہ نوکیں طریقہ ہم، ایڈوانس طریقہ ہم دیم آرگ لوٹاں۔ بعدیں گورنمنٹ سرکار ذمہ واری ہستیں کہ شعبہ زیادہ سے زیادہ دیمروی بدنت و بلوچستان تہا، بلکہ بلوچستان ہر ضلع توکا بعدیں آسراتی برسی تاکہ بلوچستان مہلوک نزوریں، مالی طور ءَ کمزوریں، یک جاگہ دومی آہگ آنی واستہ گران ایں، بایدیں ہر اسپتال ءَ، ضلعی اسپتال ءَ بایدیں اے آسراتی بہ بوں۔ جی ڈاکٹر راشد، تو وت چیئرمین ئے بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ، تو یک کردارے ہستیں کہ تو ایسوسی ایشن نیمگا شوں جہد کنگا ئے۔ تو چی سرپد بے کہ ای نادراہی ءِ یا ایشی علاج ءِ بابت ءَ نوکتریں آسراتی تاکہ ما بلوچستان ءِ مختلفیں ضلع بہ باں و خاص کر بلوچستان کوئٹہ ءِ تہا ایشی سہولت ءِ حوالہ تو گو شیخ زید اسپتال ءَ آئی آسراتی ہستیں، بعد ہر جاگہ بہ باں۔ تو اے شعبہ ہا کہ تو وت ایسوسی ایشن چیئرمین ہے، تو سرکاری ادارہ ہوں گپ جتگ گوں واکداراں کہ اے شعبہ ہا دیما برگ، اے شعبہ اہمیت بیان کنگ و سہولت و آسراتی دیگ، تو اے بابت کہ شرپداراں سرپد بی۔ بالکل سر، ایش انت کہ مئے فزیکل تھراپی جو شعبہ ہیں، ایشی افادیت و ایشی خصوصیات آں چہ کس انکاری نہ۔ ما منسٹراں گوں ملتگاں، چاہے جام کمال حکومت ٹائم میں بھی صاحب ہے، یا تو انو موجودہ حکومت ءَ ما کوآرڈینیٹ کرتا گوں سیکرٹری ہیلتھ ءَ بھی۔ تو مطلب ہر کا گوشی ایک بنیادی ضروری اکائی ہیلتھ ڈپارٹمنٹ تہا فزیکل تھراپی، بلے چونکہ مئے بلوچستان تہا ہما پالیسیز نیستاں کہ آنی سرا کارمرز بہ بی اور ہما جو پراپر چینل ہیں، آئی سرا چی کنگ بہ بیت۔ تو ما، مئے بدقسمتی ہیں، ما سمجھنے کہ اے وڑیں شریں فیلڈ تئی ہیومن ریسورس تئی حدا ہستاں۔ انو پیشنٹ، ما ترا بگوشاں کہ ما پنجگور شتگ اتاں وزٹ یا تو منا فون یات کہ انچیں اسٹروک پیشنٹ انو کہ مئے واجہ کارا فون کرتگ ات، اسٹروک پیشنٹ یا فالج گوشاں۔ ما شتاں وزٹ کنگا، ما چارن نے چہ مسئلہ انت تو آیاں زرتا گس ءِ تہا بند کرتا۔ عموماً مئے علاقہ نی تہا جو فالج مریض ہیں، آرا زورن گس ءِ تہا بند کنن، شما پاریز کرتا، دم و دوت ہیں، روچ آرا پیش نہ دار، ہنچی کمرہ تہا تہار ہیں، لیٹ ہم روک نہ کنن۔ باز مردم شی ہوا بھی تہا مئے تاکہ چہ ہوا ءِ وجہ بوت کن مستریں مسئلہ ایگریویٹ بیت۔ تو یک اے مطلب نیگیٹو پوائنٹ، یک ہما کہ استیں ما گوشن نے شعور ءِ کمی ہے کہ پیشنٹ ءَ بزو مزید سائیکولوجیکلی پیشنٹ ڈسٹرب بیت، شی مسئلہ نی وجہ باز پیشنٹ ہمیں وجہ ہم ایکسپائر بیت کہ ارا زوراں ذہنی طور ڈسٹرب بھی ہو۔ بند کنن، جی ہاں۔ مطلب علاج ءِ نسبت ءَ یا اذیت دیگ بو۔ اذیت دیگ، جی ہاں۔ تو ما پیشنٹ ءِ مردم ءَ گوشت کہ شما مطلب اشرا مزید اذیت دیگ ءِ حساب ءَ۔ اشرا کوشش بکنے اگر شما دو زاگے، سے زاگے کسے ہستے، اشرا ڈیلی بگردینے۔ اے دیما چہ کلائیں ہوائے تہا بگردینے تے اگر چیسٹ انفیکشن نیست ہیں، اگر چیسٹ انفیکشن ہستے تو آ ساری رول آؤٹ کنگ لوٹنتے ہیں۔ تو بی پی ہنگتا کنٹرول نہ بوگا ہیں، آئی ہما پراپر مینجمنٹ لازمی انت، یا تو کولیسٹرول ہائی بوتا شائی وجہ پرچا تئی اسٹروک فالج بیت یا تو کولیسٹرول ہائی بی یا تو بی پی ہائی بیت یا مینج نہ بوگا۔ تو ما سمجھا رہے تھے، ما گوشن کہ ما تئی چینل حوالے آ مخلوق آ رہی چی معلومات بدیں کہ کسی اگر اسٹروک پیشنٹ ہے، کوشش بکنے کہ جب آئی ٹریٹمنٹ بوتا، آئی بی پی کنٹرول بو، آئی کولیسٹرول کنٹرول بو، تو کوشش بکنے جب نارمل ہے تارا بیڈ سرا موا پینے۔ کوشش بکنے ہر چیز کا زیادہ بھی بلے شما کنے لفظاں، ٹیکنیکل لفظ نا، اسٹروک وغیرہ۔ شما معلومات نہ کتن کہ بلوچی آ نادرانی بابت زانت بی۔ اگاں اے اسٹروک، اسٹروک ما فالج ءَ را گوشاں۔ فالج ءَ گوشاں۔ جی ہاں، فالج ءَ را گوشاں۔ عام لفظ تہ ما فالج ءَ گوشاں۔ تو فالج ءَ را میڈیکل ٹرم تہ اسٹروک گوشنتے۔ تو فالج مریض ءَ را کوشش بکنے ہرچی کا کہ آپ مینجمنٹ ءَ بعد، اے ٹیم با اسٹروک بو، ہاسپٹل ءَ بو، مطلب ڈاکٹر مینج کرتا، آئی بلڈ کلاٹ بنتا یا تو دگہ مسئلہ ای وجہ بی پی ہائی بوتا، شائی وجہ اسٹروک بوتا۔ تو شاہ مینجمنٹ ءَ بعد ٹریٹمنٹ ءَ، مطلب ڈرگز ٹریٹمنٹ اگر جہاں تک ضروری ہیں، یک ماہ، دو ماہ چلائنے۔ بی پی ٹیبلٹ لازمی ہے کہ تو ڈیلی بیسس آرا بورے۔ اور کولیسٹرول ترا وتی مینج کنگی۔ شاہی بعد مین امپورٹنٹ چیز تو شما ریہیبلیٹیشن طرف رہینے، دوبارہ بحالی طرف رہینے۔ اور گولی اچھے چیزیں کہ طرف دوبارہ بحالی طرف نہ با۔ پرچہ اسٹروک انچیں چیزیں یکشتم بو بو۔ دوبارہ یہ چیز ریکور نہ بی، برین ءَ کسان کسان ویسلز ہستاں، آئین تا بلڈ کلاٹ جمع بیت، مطلب مردم کولیسٹرول ہائی ات، رو مدہ جمع بیت تو بلڈ فلو نہ کنتے دماغ ءِ باقی حصہ انتہا۔ ودا کہ چی نہ کن، ودن سیکنڈز تو برین ءِ ہما ٹشو ڈیڈ بیت۔ آ ٹشو کہ ڈیڈ بو، پدا ہما جو ہما سراؤنڈنگ کار چی بوتا، دست موو کنگ بوتا، تو دست پدا موو نہ کننت۔ یک سائیڈ موشن ہیمی پلیجیا، یک سائیڈ ٹوٹلی سن بیت، کار کرت نہ کن، مردم جند اختیار تہا نہ بیت۔ تو عموماً ما پیشنٹ آنا ہمیں اور عام مخلوق آنا ہمیں چی دیکھ لوٹاں کہ پیشنٹ ار جب یہ بو تو شاہی پد شما کوشش بکنے اور ایکسرسائز نیمگا بھی برے تاکہ مسل ڈسٹرافی مہ بنتے، مزید کمزور مہ بنتے۔ جی، باز جوان۔ انچو کہ ڈاکٹر صاحب گپ جا، لازم ایکسرسائز و وتی احتیاط المی، دوائی ورگ و عارضی طور پر بازیں چیزی وش بوت تو کم، بلے مکمل نہ بی۔ تو باید شروعات انسان باید ایکسرسائز، وتی ہیلداری بکن، کولیسٹرول حوالہ بھی ہوتے کہ معاملات بھی۔ او ہمیں وڑا گپ دیما روان ہیں۔ میں پروڈیوسر میر احمد کاکڑ ہمیں جستا ہیں کہ ہمیں کہ شما فالج نا، فالج میں کرا سک زیادہ ہیں بلوچستان توکا نا، پورے پاکستان نا۔ تو ای فالج نادرائی کم درائیں عمر مردماں گیشتر بوت تو کاں، یا ایشی بنیادی وجوہات لتے ہوں ڈاکٹر صاحب گوش ایشی چی ہاں؟ او ہر مردم بوت تو کاں، او فالج بعد مطلب مردم مکمل ریکور ہم نہ بی۔ جی۔ سر، جو استیں پالج استیں، مطلب کمکے مزن عمریں مردمانا و گیشتر بیتیں، آنی تو گیشتر بھی استیں، کشی مستری مطلب کہ وجوہات اش انت کہ آنی بی پی ہائی بیتیں، بلڈ پریشر ما گوشنتے کہ وہدے بلڈ پریشر کہ ہائی بیتیں گڑا چاہے وجہ مطلب کہ مردم ءَ پالج بیتیں یا کہ ڈائبیٹک پیشنٹ استاں، ما گوشاں شوگر ءِ مریض استاں، آنی توکا بھی استیں۔ او مطلب لتنے توکا مطلب کارڈیو ویسکولر دل ءِ مطلب مریض استاں، آنی توکا بھی چانسز استیں کہ آنی توکا بھی آنا پالج بوت کنت وجہ۔ جی، باز جوان، وہد مار نہ دا، ما گیشیں وجہ شمئے لک منت، ڈاکٹر راشد رحمت بلوچ، ڈاکٹر اجمل ثنا، مہربانی۔ جی شرپداراں، گپ مئے باز دلا لوٹی، بلے وہد مارا منو داں، وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر میر احمد کاکڑ موکل بدیت، اللہ ءِ باہوٹ۔ ٹائم باز شتا۔